اکرم تیݙی ڈاکٹر سڑ ڳئی ہے۔ میݙا ناں ہے محمد اکرم، لیکن اوندے عقل اچ ڳالھ کونی آندی۔ اوں زیادتی دے وچ ہر وقت توں مطلب ہے ول اساکوں گھسیٹی ویندے۔ ول جے I T خود بݨوائی ہے، ایپلیکیشن ݙے کے تیں خود۔ ݙو واری اتھاں ڳئے ہیں، میں خود حاضر تھیا۔ میݙے استعمال جتی، ڈاکٹر صاحب، معذرت دے بجائے تیݙے خود صرف تیݙی ذات دی مرمتی واسطے حاضر ہے، کیونکہ توں ہݨ سارے حداں پھلانگ ڳئے۔ تیݙی مرمتی کرݨ واسطے تے ہر ویلے حاضر ہے۔ دلیری بہادری دے قصے جیڑھے نا، او ہر انسان کوں ہر بندہ معاشرے ڄاݨدے۔ تساں تاں اسلام آباد ڳئے ٻیٹھے ہو، اوندا میݙے کنے جواب کائنی کہ تیݙا تے میݙا ڈائریکٹ معاملہ ہے، ایندے وچ توں زیادہ اشتعال پیدا نہ کر۔ تساں بارہا جو کیچڑ اچھالی ویندے ہو، تیݙے ڳل اچ ڈھول رہݨے، اے ڈھول پتہ نہیں تیکوں کیتک گھن ونڄے۔ کیتا سارے حداں توں کراس کر ڳئے۔ اے ٻنہیں لوک، نہ، نہ، بنیاد توں ہیں ایں سارے معاملات دی، سارے معاملات دی بنیاد ڈاکٹر صاحب توں ہیں۔ اچھلیسیں نا کیچڑ، او کیچڑ تیݙی گردن تے آوݨے، اے تیݙے نوٹس اچ ہووے۔ ول توں آوݨے نہ آہدے سی، میکوں تے دھمکیاں ݙیندن۔ توں فرد واحد تیکوں میں ذلیل کیتی رہساں۔ فرد واحد توں نشانے تے، کیونکہ توں اپݨے آپ کوں چرب زمان سمجھدیں۔ کلھے ٻہہ کے سوچ، فلم تیݙی ویسے سڑ ڳئی ہے۔ کجھ ڈاکٹر صاحب کوں ڈائریکٹ میں آہدا پیاں۔ آخر سوچ گھن، میݙی اور میݙی برادری دی ٹٹی پھٹی جتی تیݙی مرمتی واسطے تے آ سڳدی ہے۔ تے توں اسلام آباد دارالخلافہ ساݙے پاکستان دے شہر اچ ٻیٹھیں، تے اے تے نہیں کہ توں غیر ملک ٻہہ کے ٻیٹھیں معاملات کوں ایویں اچھلیندا پئیں، تیکوں پچھے ہی کوئی نہ۔ تیݙے کیتے پراݨیاں جتیاں حاضر ہن، تیݙی او وی خدمت واسطے۔ استعمال کر کے لوہے دے کوٹ اچ اتھے ہی کن وی رہندا پیا۔ دوستو، میں غصے اچ آ کے اے ساریاں چیزاں بیان کیتن ڈاکٹر صاحب کوں۔